مثال دوستان چهار بعد این سوال های چند سوال از فونکسیا کار میکنیم. این نمونه سوال های پیش من کار کردم، سوالی گذشته از اون هم دیده میتونیم همه سوال ها تست کار کردم حرکت میکنم. مثال دوستان چهار چی میگه؟ فونکسیا داده شده است، قیمت f2 رو یابین. این چی معنی؟ جای x ما 2 رو باید میمونیم. چیکار کار میکنیم؟ جای x اگر 2 مونه، جای همین x رو 2 میمونیم. 12 ضربی 2 در کوادرات مینوس 17 ضربی 2 جمعی 6. بعد اینو اگر ما کار کنیم 4 میشه 48 مینوس 34 جمعی 6. اگر ما این رو کار کنیم این چند میشه 14 20. اگر خطا نکنم 14 20 میشه. درست. سوال 295 فونکسیا بود باشه جاش اکنون جای x ما مینوس 4 رو باید مونیم. در اینجا کار کنم مینوس 4 اگر مونیم این چی میشه 3 ضربی مینوس 4 در کوادرات مینوس 15 مینوس 15 ضربی 15 در قوس گرفتم مینوس 4 برای چی کار نمیدونم مینوس 18. و اگر ما اینو قوزیم 16 48 یکمش میشود جمع 60 108 میشه مینوس 18. 108 مینوس 18 کنیم این 90 میشود. مثال 296 جای x اکنون مینوس 3 رو میمونیم. f مینوس 3 8 ضربی مینوس 3 در کوادرات جمعی 21 ضربی مینوس 3 مینوس 9. این میشود 972 مینوس 63 مینوس 9 میشود. اینجا مینوس 63 مینوس 9 این مینوس 71 میشود. نه مینوس 70 با 9 برابر میشود. اینجا همش 9 میشود. اگر درجه هم ترخیط نکنه باشم جواب درست هستند. مثال 297 اکنون از اینجا برعکس میپرسد برای کدام قیمت x فونکسیا به 6 یعنی ما x میپرسد برابرش داده شده است. در اینجا دو سه سوال نوبتی هم خیلی هستند. چه کار میکنیم؟ بیاین در اینجا اگر نویسم از ما در اصل چی میپرسد 297 کنیم. مثال 297 در اینجا کار کنم 6 تقسیم x مینوس 1 جمعی 3 برابر است با 6. این مول رو باید کار کنیم. اگر ما این رو کار کنیم این میشود 6 تقسیم x مینوس 1 برابر 3 میشود. بعد این یا برو پرس وای کرده میتونین 6 تقسیم چند 3 میشود 2 یعنی مخرج باید 2 شود. برای 2 شدن x باید 3 شود. همین خیلی کار کرده میتونیم. یا اینکه مثلا 298 رو چه کار کرده میتونیم 298 نیا کنیم مول همین چی برابر 3 خیلی نویسیم یا بود 5 تقسیم x مینوس 1 جمع 2 برابر 3 به اخی مول کار کردن یا برو خودتون پرسیده میتونید 2 جمع چند برابر 3 میشه 2 جمع 1 یعنی این قسم باید 1 شود. این قسم باید 1 شود. 5 تقسیم چند 1 میشه 5 یعنی مخرج باید 5 شود. برای 5 x باید 6 شود. مول را هم تیم کار کردن چون که مولای ساده هستند. 299 بیاین این مثال قدم به قدم اگر کار کنم برای کدام قیمت x فونکسیا به 6 برابر میشد یعنی 2x جمع 4 تقسیم x جمع 1 جمع 2 برابر 6. در اینجا هم ممکن دیدن قین باشد چون که ما گفته میتونیم 2 جمع چند 4 یعنی این کسر باید 4 شد که در وجود 2x داریم. برای همین مول را قدم به قدم کار کردن بهتر است. x جمع 1 باید برابر 4 شود. بعد ضرب درون به درون باید کنیم. این چی می شود؟ در اینجا اگر دوام کنم 2x جمع 4 برابر با 4 ضرب x جمع 1 این می شود 2x جمع 4 برابر 4x جمع 4 می شود. از اینجا اگر x رو کار کنیم x برابر 9 می شود. این رو با آسانی سنجیده میتونه. اگر 9 مونیم 4 شد درست میشه 9. مثال 300 تا 302 سوال های اخیراً فقط رقم دیگر شدگیان. برای کدام قیمتی a در اینجا یه نقطه داشته است به گرافیک فونکسیا تعلق دارد. یعنی جای x a رو مونم جوابش 14 میشد. شما اینو یعنی خیلی نوشته میتونید 1/4 برابر به 3/5 ضربی a یعنی 1/4 باید به 3/5 تقسیم کنیم. a میشود در اصل 14 تقسیم 35. اگر ما این تقسیم کسری کنیم به 7 اختصار کنیم 2 تقسیم 5 میشود که این به 9/4 برابر است. مثال 301 در اینجا باز همین جای x اکنون 3/4 y b میشد. y رو باید یابیم. در اینجا اگر کار کنم چی میشد؟ y که ما b برابر است به 3/5 ضرب 3/4
جمعی 0.11. این رو باید کار کنیم. 3.5 ضربی 3.4 عدی خیلی هم مرکب برین به این کار کرده میتونیم یا نه با فکرم بیاین خیلی ضرب کنیم. 35 ضربی 34 در اینجا کار کنیم. 0 2 در خاطر 12 در 14 5 1 در خاطر 9 10 جمع کنیم 9 9 1 1 1190 یعنی 1190 در اینجا البته که ما چی داریم ورگول داریم 11 از در 9 یعنی به برابر 11 از در 9 جمعی 9 از در 1 این به چی برابر میشد؟ به برابر 12 میشود. این رو گرکو کنم. سوال آخرون جوی x اکنون ما برمونیم جوابش 9 میشد یعنی 9 جوی y 9 میشد. در اینجا 9 مانو دارد 2 از 125 ضربی ب مینوسی 25 از در 2 ب رو باید بیابیم. این مولد چه کار میکنیم؟ ب برابر میشد به 25 از در 2 تقسیم 2 از 25 اگر 25 از 2 از 2 تمام درست این میشه ما این خیلی نمیستیم 2520 تقسیم 225 با این خیلی نمیشته میتونیم. اگر این ما تقسیم رو کار کنیم از جواب بودیم که 10 هست 1 هست. در اینجا یک رو دیده میتونم که وقتی من تقسیم میکنم یکمش 1 هست از جواب ها همش دو کسر میشد. جواب یک رو 11 از 2 گفته میتوانم شما تقسیم کرد تفتیش کردیم. اگر جواب درست باشد این باید 11 از 2 چون که من وقتی اینو تقسیم میکنم یکم عدد که 1 میشود میبینم دیگر در اینجا همش 2 است. مثال 3 گرافیک فونکسیا داده شده است از کدام نقطه میگذرد. ما باید در اینجا تست کنیم یعنی جوی x ما میدونیم که این عدد ها x و y جوی x کدامش مونم y با همون برابر میشوند. چه کرده میتونم نیا کنین اگر من مینوس مونم نتیجه من مینوس میشه لیکن در اینجا من y 25 این شده نمیتونه باز اینجا مینوس هست جوابش مینوس باید شود. در اینجا پلوس گفته این هم خط زده میتونم. در اینجا اگر من 10 رو مونم جوی x مونده میسنجم 12 مینوس 5 پلوس میشد این هم خطا است. فقط یک رو گفته میتونم که بهش نمیتونم یعنی جوی x اگر من 100 مونم مینوس 7 کنم 120 مینوس 7 113 که اون درست است. سوال نوبتی هم خیلی کار میکنیم جوی x چند مونم جواب درست میشد. بیاین خیلی بینیم کار کردم نکار یا اینکه یک رو تیز یافته میتونم مثال 10 مونم از عددهای ساده سر کنم عددهای آسان یک از ضربی در این 17 میشود این x است 17 مینوس 9 این بچه 8 مینوس 8 نبرم این خطا است. باز عدد آسان برای من چی 20 مثلا یک از ضربی 20 این چه میشد 34 مینوس 9 25 که این درست اومد دیگر روش تفتیش کردم شرط نیست. خیلی بیاین 5 هم سنجم این میشود 85 مینوس این نمیشود این خطا خیلی کلان است. این وقتی من مینوس میمونم جوابم مینوس باید شد پلوس اینا خطا است گفته میتونم. مثال 305 گرافیک فونکسیا داده شده است از کدام نقطه میگذرد. باز هم خیلی عددهای آسان رو گیریم مثلا 9 ضربی چند 9 رو ما همچون 1 از 2 هم گفته میتونیم 1 از 2 جمعی 13 مثال برگرم جوی x 6 مونم 3 جمعی 16 21 این خطا است. جوی x 36 مونم 18 جمعی 13 پلوس این مینوس نشون میده خطا است. جوی x اگر من 56 مونم 28 جمعی 13 این 41 میشه درست. یک مشروط تفتیش نکردم جوی x 30 مونم 15 مینوس پلوس جوابش این هم خطا است. قیمت r رو یاد که در برای آن خطای راستی و نقطه عمومی ندارن. در این نمونه سوال ها از 3 تا 308 دو خط داده شده است دو فونکسی خطی هستند. برای عمومی نداشتن این خط ها باید پارالل باشد. اگر شما اگر خط ها پارالل باشد یک نقطه بریش ندارن که و درست میشد وقتی که کوفیسیانت های x در هر دویشان یک خیره باید باشد. در اینجا اگر 2 باشد در دویمشان اگر باید 2 شود. در دیگر حالت ها خط های نقطه بریش دارند. در حالت هایی که کوفیسیانت x برابر هستند آنها پارالل هستند. مثلا 3 تا 7 هم خیلی میتونیم دو خط داده شده است. برای اینها عمومی نداشتن باید پارالل باشن. برای پارالل باشن کوفیسیانت های x در اینجا 6 برای اینجا 6 b باید مینوس 6 باشد. 3 تا 8 هم باید میخواد دو خط دارن نقطه عمومی ندارن گفتگی برای این شدن نیا کنید در اینجا کوفیسیانت x m است در اینجا مینوس 8 یعنی m باید مینوس 8 باشد.
графики функции 4х метод дар кадом чоракҳои ҳамвори кардани ҷойгир аст. Барои ино кардан бояд тасвир кунем. Биёед ман хатҳоро як системаи координатро кашидам ҳаракат кунам. Масалан бигзор дар ин ҷо хел системаи координатӣ дошта бошем. Ва хатро чӣ хел мекашем? Аз ҳама роҳи осон барои хат кашидан ин шумо ду нуқтае ки аз хатҳои x ва y мебаранд, онро бояд донед. Чикор мекунем барои хат? Агар x 0 бошад, агар ҷои x ман 0, y ман бояд -3 бошад. Агар y 0 бошад, фарз кардем y 0, x ман чанд мешавад? x ман 3/4 мешавад. 3/4 ин дар 0,75. Ин 0 бояд донем. Ва акнун ин нуқтаҳоро ҷойгир мекунем. Якум нуқтаи ман ин 0 ва -3 аст, дуюм нуқтаи ман ин 0,75 ва 0 аст. Инҳо нуқтаҳоро монам. 0 -3 дар ҷо x 0, y -3 дар ин ҷо аст. Ин нуқтаро як ишора кунам ва x 0,75 ва y 0 ин дар ҷо аст, дар ин ҷо аст. Акнун ман ҳар ду ин нуқтаро бояд пайваст кунам. Бо хати тире вай кашам ки хатҳоро пайваст кунам. Чӣ мешавад? Акнун метавонам ки дар кадом чорак, дар чораки 1, инҷа чораки 1 аст, инҷа чораки 2, 3 ва 4. Ҳозир хати ман, агар ман инро пайваст кунам бо хати рост, ки аз ин ду нуқта бояд гузарад, чӣ ки метавонем дар чораки 1 мегузарад, дар чораки 4 ҳаст ва дар чораки 3 ҳам аст, дар чораки 2 нест. Яъне 1, 3, 4. 1, 4, 3 дар ин ҷо ҷавоби C. Барои 310 боз ҳамин чи аст. Биёед нуқтаро аввал монам. Агар x баробари 0 бошад, y ман баробари 5. Агар y ман баробари 0 бошад, x ман 5/3. 5/3 тақрибан чанд аст? Ин 1/6. Ҳамин 1/6 меравад. Ин хай барои чӣ лозим аст? Акнун хат биёед кашем системаи координатиро бигзор бе хатҳои рост кунам. Агар нуқтаҳоро ҷойгир кунам, инҷа y, инҷа x, нуқтаи ман якумаши 0, 5. Нуқтаи якуми ман 0 ва 5 аст. x 0, y 5 бигзор масалан дар инҷа бошад. Дуюмаш 0 ва 5/3. 5/1/6 гуфтем бигзор дар инҷо бошад. Акнун ҳар дуи нуқтаро мо бояд пайваст кунем. Агар ҳар дуи нуқтаро пайваст кунем, нуқтаро пайваст кардам, ин хати рости ман мебошад. Чӣ ки инҷа агар давом кунам, дар кадом чоракҳо метавонем боз чоракҳоро 1, чораки 2, 3 ва 4. Чӣ ки метавонем дар кадом чоракҳо ҷойгир аст? Якум мегузарад, дуюм мегузарад ва 4. 1, 2, 4. 1, 2, 4 кадомаш? 2, 1, 4 дар ин ҷо аст. 311 боз ҳамон намуди савол аст. Акнун графикро ябор мекашем. Агар x баробари 0 бошад, y ман 2. Якум нуқта ҳаст, 0 ва 2. Агар y ман 0 бошад, x ман -1/5. -1/5 ин чи аст? -0/2. Барои донистан хатҳои координатиро мекашем. хатҳои координат камтарам ки каҷалак шаванд. y ва x нуқтаҳоро мемонам 0 ва 2. 0 ва 2 дар ҷо бигзор инҷа бошад. 0 ва 2. Якум нуқтаи ман, дуюм нуқтаи ман чанд аст? Ин -0/2 ва 0. -0/2 бигзор дар ин ҷо бошад. Ва -0/2 гӯям, инҳоро бояд пайваст кунам ду нуқтаро. Ин хати рости ман мешавад, графики ман мешавад. Акнун чӣ ки метавонем дар кадом чоракҳо? Чораки 1, чораки 2, 3 ва 4. Дар кадом чоракҳо, аз кадом чоракҳо мегузарам? 1 ҳаст, 2 ҳаст ва 3 аст. 1, 2, 3. ҷавоби мо Б мешавад. Мисоли 312 барои кадом қиматҳои x функсияи шумо мусбат мешавад. Ин нобаробари мо ин саволҳо дар нобароби баромада будем. Ин дар асл чӣ мекунад? 2/5x - 20 кай мусбат мешавад, яъне аз 0 калон. Шумо ино бояд чикор кунед? 2/5 ҳамчун нобаробари бояд кор кунед. 2/5x баробари 20, баъд ҳар тарафро ба 2/5 бояд тақсим кунем. x чанд мешавад? x калон аз 20 тақсими 2/5 ки он 200 тақсими 25 8 мешавад. Яъне x калон аз 8. Яъне аз 8 калонҳо аз 8 то беохир. Дар ин ҷо мо баробарӣ надорем. Мусбат гуфтагӣ ҳам ба аз 8 то беохир ҷавоби мо Б. Агар мисол калон ё баробари 0 мегуфт, баъд
8 токсим мешуд. Баъд кадомиш ҷавоб нест. Не, қавзи маҳкам монда метавонистем. 313 ва 314 ба саволҳои 312 монанд аст. Нобаробарӣ бояд кор кунем. дар инҷо манфӣ мегӯяд, яъне 2,4x минуси 12 аз 0 хурд. 2,4x аз 12 хурд, баъд x хурди 12 тақсими 2,4. ин мешавад, ҳарду инро агар тақсим кунам 5 мешавад, яъне x аз 5 хурд. аз ҷавобҳо кадомиш меояд? Минус беохир то 5. аз 5 хурдо дар инҷо. Барои кадом қиматҳои x функсияҳо мусбат аст? 3,5, яъне дар асл чӣ мепурсад? 3,5x ҷамъи 28 аз 0 калон, 3,5x аз минуси 28 калон, x калон аз минуси 28 тақсими 3,5. Агар инро тақсимро кунем, ин тақсим ба чӣ баробар мешавад? 280 тақсими 35 чанда ҳаст? 8 аст. ин минуси 8 мешавад. Яъне x аз минуси 8 калон аст. аз минуси 8 то плюси беохир. 315 барои кадом қимати x қимати функсия хурдтарин аст? ин барои кор кардан ина бояд донем ки ин парабола аст, квадрати. Парабола чӣ? Ин ба боло нигоҳ мекунад. Шаклаш хел аст. нуқтаи хурдтарин дар инҷо координаташ чӣ? Координати x-аш мо аз рӯи формула бояд айзо кунем минуси b тақсими 2a. вақте ки шумо ин қиматашро меёбед, баъд ҷои ҳамин функсия монда y-шам ёфта метавонед. лекин дар инҷо ки барои кадом x мегӯяд, бояд ҳаминро формула истифода барем. минуси b тақсими 2a. барои ин савол a-и мо ин 2 аст, b-и мо минуси 28 аст, c-и мо ин 44 аст. ва барои ин формула кор кардан ҷои b минус 28 минус a ҳаст, минуси 28 тақсими 2 зарби 2, яъне 28 тақсими 4 баробари 7 мешавад. нуқтаи хурдтарин барои кадом қимати x? ин барои x-и 7, лекин қимати хурдтарин функсия ин y аст. баъд мо агар ҳамин қимати функсияро ёбам гӯяд, ҷои x бояд 7 монем дар ҳамин функсия, ба шумо натиҷааш медиҳад. асма қимати хурдтарини функсияро. 316 барои кадом қимати x қимати функсия боз ҳамон формула монанд аст. формулаи мо x баробари минуси b тақсими 2 аст. b мо дар инҷо 24 аст, минуси 24 тақсими 2 зарби a мо минус 3. минус 24 тақсими 4 мешавад барои нуқтаи 4. барои кадом қимати x функсия ҳамин хурдтарин аст. боз формулаи мо чӣ аст? минуси b тақсими 2a. b-и мо минус 36 минус 36 минус аз формула 2 зарби 6, яъне 36 тақсими 12 ин баробари 3 аст.